کہ حضرت حسان بن ثابت رضی اللہ عنہ۔ الا الذين آمنوا وعملوا الصالحات۔ ہر شاعرے یتبعهم الغاوون نہ، بغیر ہما کسان کہ ایمانش آورت و نیکیں کارش کرت و اللہ ذکر و یادا کوتاہیش نکو، کمی نکو، و وانتصروا بعد ما ظلموا، وقتی کہ آیانی سرا ظلمی بو، وتی بیرش ہم گپت پہ شعر جہتا۔ آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ شان بے ادبی کو، اشان اللہ رسول صلی اللہ علیہ وسلم شانا ہما جملہ و ہما گپ گوشتنت کہ ماتانی بچان دگہ پہ برچن شعر گوشت نکو۔ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ منوک و نہ منوک و دوست و دشمن و زوروک و نزوروکان کمان پادا انت۔ بلے دیر نہ بی، آ وقت و فرصت پیداگیں کہ ظالمیں مردم گندنت کہ چونیں برترگی جاہے ء برترینگ بوگا انت، چونیں جاہے، چونیں حالتی ء طرف۔ وقتی کہ ہر طرف اللہ قہر و غضب و عذاب گندنت، وقتی کہ ہر طرف پہ وتا تباہی گندنت، نون زاننت کہ اللہ رسول ہرچی کہ آیانا گوشتت، ادرا حق و خیر اتنت پر آیاں، بلے آیاں اے خیرانا مان نیاورت۔ آیاں اے آبادی ءَ را قبول نہ کرت و آئی بدلا پہ وتا بربادی اش زرت و قبول کرت۔ خیر۔ اے بوت سورہ شعراء۔ اے ہم چہ ہما سورتان ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءَ پیش ءَ نازل بوتگیں۔ شروع اولی گپ، تلک آیات الکتاب المبین۔ طاسین میم۔ تلک آیات الکتاب المبین، سورت اولی آیت، آخری آیت۔ وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ آ مردمان کہ اے تلپچ و گیشناک و واناکیں کتاب ءِ حکم و خبر نہ زرتگاں، اشی فرمانش قبول نہ کرتگاں، گڑا دیر نہ بی زاننت کہ أي منقلب ينقلبون، چونیں برترگی جاہے ءَ آیانی سر کپی۔ حالانکہ ما شما درمیان اے ہم دیستن کہ پیسرییں قوماں کہ گوں اللہ رسولاں جنگ و جیڑہ راہ گچین کرت و خاص پہ اے خبرا کہ ما یکیں اللہ نہ منن و ما اللہ وحدانیت خبرا تئی زبانا قبول نہ کنیں، پہ ہمے خاطر گوں رسولاں تا کجا شتاں۔ بنی اسرائیل تہا ہم ہمے آت۔ فلم تقتلون انبیاء اللہ من قبل۔ شمئے پت و پیرکاں پیسر رسولان چیا شہید کرت؟ اللہ پیغمبر شما چیا کشت؟ بنی اسرائیلیاں اللہ رسولانی جندان شہید کرت۔ پدا فرمائے، وانتم تعلمون۔ و شما زانگا ات کہ اے کار کہ شما کنگا ات، تباہی گوں کنگی کارے نہیں، بلے پدا ہم اللہ رسول و پیغمبران شما ناحق کشت، شہید کرت۔ فسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ یعنی پیغمبر خلاف، اللہ رسول خلاف روگ آسانیں کارے نہیں۔ ممکن ہے تئی پاد چست بنت، ترا برنت و کار۔ بلے انجام چی در کہ فسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔ گڑا ظالم و کافر و منکر و نمنوک اے تمام زاننت کہ چونیں برترگی جاہی ءَ برترتگاں۔ آیاں و عیش و عشرت و وشنودی لوٹتا۔ آیاں و عیش و تنوب لوٹتا۔ ادا و بغیر ان شجرة الزقوم طعام الاثیم۔ اے بوت جہنم و جہنم تہا پر آیاں آیانی وردن و آیانی رزق و روزی زقوم ہے۔ و پدا یک ہورتوریں یک چیزے وارینگ با، چہ جہنم ءِ لہڑ داتگیں آپاں کہ خون و زہرآپ و دگہ چیزوکے ہم مان چہ ہمیشاں۔ ذلت ہر قدمے، ہر گامے کہ آیاں دنیا ءِ تہا کوشش کرتگ کہ اسلام و اہل اسلام ءِ سرا بہ، اودا آیانی جند ءِ سرا کیت۔ پمشا اللہ ءِ کلام اہتہ پہ رہشونی و رہنمائی، ہما راہ و کار کہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ بوتگاں، ہما فرض و ڈبہ و ذمہ داری امت ءِ گا۔ امت ءِ توار بر جنوک، اللہ ءِ وحدانیت ءِ طرف ءَ توار بر بجن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شریعت و سنت ءِ زندہ دارگ ءِ واسطہ توار بر بجن، علم ءَ، قرآن و حدیث ءِ تعلیم ءَ تالان بکنت، وتی جان و مال و وقت ءَ اللہ ءِ بندیانی خیر و آیانی نفع ءِ واسطہ کار بگیرت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.